وچ کوئی نہیں آندا۔ فرمایا، جیں قبر وچ آوݨے، اوندے نال یاری لا کے ڄل۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اچھا بݨ کے زندگی گزار۔ مال دی خاطر نہ مر، رب دا وعدہ ہے۔ کدے موت والے فرشتے کہیں کولوں پچھے، کہیں سکے کولوں آ کے، میاں، تیرے فلانے سکے دی روح کڈھݨی، میں کتھاں ملسی؟ کدے پچھے سی؟ پہنچ آندے۔ ول یقین رکھ، جے موت والا پہنچ آندے تاں رزق والا ہی پہنچ آندے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ہن تاں فرشتے، جے موت والا پہنچدے تاں رزق والا ہی پہنچدے۔ سڄݨ یقین رکھ، جیں پیدا کیتے اوں رزق ݙیوݨے۔ رزق دی خاطر بے ہوش نہ تھی، توں رزق نہ ڳول، توں رازق کوں ڳول۔ سبحان اللہ، سبحان اللہ۔ رزق اوندی ذمہ واری ہے۔ رزق نہ عقل نال ملدے نہ شکل نال۔ جے ہݨ گنا جیندا چنڳا ٹھک پئے تاں اوندی ٻولی سݨے، او آکھسی ہے۔ چاڑھا تھی واسی چوک تے، پاݨی چنڳا لائن، کھاد ٹائم تے آئی، چوکی ٹائم تے آئی، بیجا چنڳا ہا، رنگ نہ لڳیا۔ تے جیڑھے سال کمزوری ہووے، پتہ نہیں کہ بے نظرے دی نظر لڳی۔ نہ، اے اڄ زبان ݙوندی آکھے اللہ دی رحمت تھئی ہے۔ سبحان اللہ۔ آکھے رب دا فضل تھئے، شکر ہے ٻالے دا ٹکر چنڳا چا ݙتے سے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ آخری ݙو ڳالھیں تے قصیدے دا شعر۔ سبحان اللہ، سبحان اللہ۔ آخری ݙو ڳالھیں۔ مک ڳیاں 20 منٹ، ادھے گھنٹے تہاݙے میݙے نصیب ہن، آخری ݙو ڳالھیں۔ سلطان محمود غزنوی رحمۃ اللہ علیہ کوں شوق ہا۔ بادشاہاں دے شوق وکھرے وکھرے ہوندے۔ اوکوں شوق ہا، ہک ݙیہاڑ شوق پیدا تھیا جی، آکھے حضرت خضر پاک دی زیارت کر۔ بادشاہ شوق چنڳا پئے ڳئے۔ ہݨ دربار اچ اعلان کیتے، کوئی اینجھا بندہ ہے جیڑھا میکوں حضرت خضر دی ملاقات تے زیارت کراوے؟ سبحان اللہ، سبحان اللہ۔ ہوں اعلان کیتے، مجمع اچ ہک بندہ اٹھی کھڑا۔ ہوں آکھے زیارت تے ملاقات کرویساں، 6 مہینے راشن توں ݙے میݙے گھر دا۔ میں دریا دی کندھی تے ٻہہ کے وظیفہ پڑھساں تے خضر کوں وظیفے نال سݙویساں، اتھائیں تخت تے کوں نال ملویساں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ بادشاہ ہوں آکھے گھن بھئی، 6 مہینے دا راشن ݙے۔ توجہ ہے؟ سبحان اللہ۔ راضی ٻیٹھے ہوئے؟ سبحان۔ تھک ڳئے ہوئے تاں بس کرݨے۔ جنی بھی تھکے تو سبحان اللہ۔ سبحان اللہ۔ اچھا، اچھا۔ 6 مہینے گزر ڳئے۔ شدت ودھ ڳئی ہے، ملاقات تھیوݨی ہے۔ دربار اچ رش لڳ ڳئے، بندے ترے آ ڳئے۔ ہاں میاں، حال سݨا۔ آکھے بادشاہ سلامت، ناراض نہ تھیویں، وظیفہ پڑھدے پڑھدے ہک زبر زیر چک پئی ہے، 6 مہینے وظیفہ ولا پڑھݨا پوسی۔ سبحان اللہ۔ ہوں آکھے یار، راشن دا مسئلہ کائنی، انتظار وݙا اوکھا ہے۔ الانتظار اشد من القتل یا من الموت۔ انتظار دی سختی موت تے قتل دے برابر ہے۔ اچھا چلو کوئی ڳالھ نہیں، 6 مہینے دا راشن ٻیا ݙیو۔ سال گزر ڳیا، سال بعد دربار اچ ٻیا رش لڳ ڳیا، ہوٹل پئے ڳئی ہے۔ اڄ خضر پاک آوݨے، اساں رڄ رڄ ݙیکھسوں۔ ہوں آکھے ہاں، حال سݨا۔ آکھے بادشاہ، ڳالھ وی سدھی، نہ میں کوئی وظیفہ پڑھے، نہ میں کوئی آندا۔ ٻال بکھ کولوں مردے ہن، تیکوں ٹھڳ لا کے ٻالیں دا ٹکر گھن ڳیا، ہݨ آیا کھڑا۔ پھاسی لواویں تیݙی مرضی، ڈھکواویں تیݙی مرضی، معاف کریں تیݙی مرضی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ بادشاہ آکھے توں بڑا عجیب بندہ ہے۔ سال سال دھوکا، اوویں آکھے تیکوں راشن ݙیواں چا۔ ول دعا اے کرو ساݙا بادشاہ دے وزیر کوئی بندے دے پتر ہوون۔ سبحان اللہ۔ وزیر کوئی بندے دے پتر ہوون، کوئی حلالی قسم دے ہوون۔ ایں نہ ہوون آپ کوں سورۃ اخلاص نہ آوے تے مولویاں کوں ٻدھی ٹکی آوے۔ او امر بالمعروف تے ریاست مدینہ آلا۔ 4 سال بزدار دی تعریف کیتی تھی۔ بزدار جیہاں کوئی کائنی۔ کرسی ویندی ہئی، بزدار کوں کوہ کے پرویز الہی کوں ولا ملائے۔ سبحان اللہ۔ ہیں؟ ایݙی چس ہوندی کرسی دی۔ بزدار شودا، او میسج کیتے پاواں کہ مارکا آندا میں بندے توں چا ونڄ۔ بس او کہ ونڄاں نہ، گیم مک ڳئی، ٻیا کیا۔ بس مولوی کوں ڈھکݨا ہووے، پکڑݨا ہووے، ٻدھݨا ہووے، ایں کم دے بعد چھوری نچوا نچوا کے آہدے امر بالمعروف۔ ٻڈ مرے، چھوری نچاوݨ دا ناں امر بالمعروف ہے۔ آہدے 10 لکھ دا مجمع، سوچو سہی، اذان ݙیوݨ والا ہک بندہ کائنا ہوندا۔ مغرب دی اذان دی جاہ دے وچ ریکارڈنگ چلائی نے، ریکارڈنگ ہئی فجر دی اذان دی۔ جیڑھے مغرب دی اذان تھئی، وچ سݨدا ہے، الصلاۃ خیر من النوم۔ میں کہ اے کیا؟ اذان مغرب دی، پتہ لڳے ریکارڈنگ چلدی پئی ہے۔ اے ݙس، اسلام نال مذاق نہیں۔ اݙو چپ کریندے، قرآن دی آیت پڑھدے، تلوں گانے لڳ ویندے۔ پتہ جی امر بالمعروف ہے، اے امر بالمعروف ہے۔ جیں بدبخت کوں اے نہیں پتہ، امر بالمعروف ہے، تیرے چہرے تے نبی دی سنت ہووے۔ اس طرح نہ چلواوے۔ امر بالمعروف ہے جو چہرے تے نبی دی سنت ہووے، اے امر بالمعروف ہے۔ سبحان اللہ۔ تساں ہݨ ناراض تھیندے پئے، میکوں لڳدا ہے یار۔ سبحان اللہ۔ اچھا، میں کوئی ڳالھ نہیں کریندا، بس ناراض نہ تھیوو یار، ایویں کرے۔ تہاکوں نہیں میں ناراض کریندا، ایویں سمجھو طارق شوق والے پردے دا حال سݨوینا، تہاݙی ڳالھ نہیں کریندا۔ بابا بلھے شاہ دی ڳالھ سݨوینا، فرمیندے حج وی کیتی جاندے ہو، تے لہو وی پیتی جاندے ہو، کھا کے مال یتیماں دا، بھڄ مسجد جاندے ہو، فرضاں نوں تے چھڈ بیٹھے تے نفل نیتی جاندے ہو، پاٹے دل تاں سیندے نہیں تے ٹوپیاں سیتی جاندے ہو، نفس چھری پھردے نہیں، دنبے لیلے مجھاں گاواں دیگاں مرغیاں، پتہ نہیں کی کی کیتی جاندے ہو۔ او بلھے شاہ نوں دسو تو سہی، کی کیتی جاندے ہو؟ مسافر مولوی دی سبحان اللہ وی پیتی جاندے ہو۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اچھا، بادشاہ کے ہک وزیر کوں